خدا حافظ شم سلال ماما. جور باشین، سلامت باشین. خدا حافظ. خدا. دیگه آقای علی، عیدای شمو مبارک. از تو مبارک. مراد صبح میسج کده که او بچه 10 بجه فیکس فون، موگه او به خدا تازه از خواب بیدار شدم. یار کیس آدمی تم لوگ، خدا قسم ہم کو لاف کرتا ہے ادھر ادھر۔ بخیر. خیرت، بخیر. جور، عیدای شمو مبارک. سلام، عیدای شمو مبارک. مبارک سر جی. خیرت، بخیر. شرمنده کدین مورا. لیاقتو؟ لیاقتو فون خو بال ندرو. انوار رئی دایرکت. انوار رئی، مراد را د بره سر چیز انداختم. محمدی؟ الان تمام موبایل امو بدبخت رئی بود، گفت زود بوری، زود بای، ما کار درو. بس کوئی ہزارگی میں نہیں بولے، اسپنی روڈ شروع ہو گیا۔ خو دیشاو مراد لالی مه چیز میسج کد منی گروپ، فیکس 10 بجه نه، ایتا خنده گرفت مره. خود شیر که فون کدم، از خواب ما بیدار کدم شیر خو. اینال تو بانر گوش کو، بانر. خو چی برنامه؟ محمدی دیر کد. خو یار، امروز نان نظر نو، ما نان نظر نو، مراد قبول کده، ما نان نظر. السلام علیکم. چه حال احوال؟ بخیر، جور. انا لله و انا الیه راجعون. خدا رحمت کنه، خدا بیامرزه انشاءالله. انا لله و انا الیه راجعون. خدا رحمت کنه، خدا بیامرزه انشاءالله. صبر کو بچه، لیاقتو از خاو دیر بیدار شنه میک سنس، انوایرنمنت، حالات تور خیره. از مو دیر خاو شنی اصل گبه، چونکه مو شاو خاو نمود. پیش فوتبال گراوند است. خوب است. جعفر بھائی، همیش در بزن، نوتیس تو باشه دیگه. از او باغ جای نمیشه. ورو یک دانه جوس را درو اسکیم اومده از کلو نفر. وری بابی خیر خبره. بابیش خورده نمی‌کنه. بری از کلو نفر یک دانه جوس موگری. برای آجیای، برای واه، برز مو شیریخ می‌خوای، باین بوری. آقای جعفر بود که یک گپ گفت. یا الله، یا الله. امزی شرط والا توم داره نه؟ امزی شرط د جنت باوید کسته. سود چیزا شد لاله او. پاره شد؟ پاره شد، تمام پاره شد. ما شیریخ مخوری، شیریخ. این دفعه ما کرکٹ کی بازی کدی، بس د سر خو میش نمی. ایډم گیلکریست وری. خبره که آقای غنی چیز موگه دیگه. من چیز گفتم تا فوتبال. خیر، مخالف شی دیگه. علی آباد روڈ پر ہم موجود ہیں اور یہاں ہم کیا کھانے آئے ہیں؟ یہاں ہم لوگ جو ہے شیر یخ، شیر یخ کو اردو میں کیا کہتے ہیں؟ سرد دودھ، سرد دودھ، سرد دودھ کھانے آئے ہیں۔ یہ سرد دودھ مردودوں کے لیے۔ نه، اسیر، اسیر شما چرا ماما کنی؟ ما هم یک شوٹ کسی ده، والله بخوام ماما نگه چیز بگه. ماما، تمہارا جگہ خالی۔ مگر ماما کانفیڈنس خراب۔ هر کس که هیلپ د کار دره، او بانډوال ما ډایریکټر ده مونجی، هر کس که اپلای کنه، مر ډایریکټ ریفرنس خور بینه. ما ازور اسپیشلی اسپیشل کنسلټیشن کده اور اصولی فنډډ سکالرشپ پروگرام دی. ما سکول کا ټیم کده دی، کس اگر رسته امان رم بگی، دیگر والا رم بگی. بہترین ہے، بالکل صحیح ہے۔ ایسے ہوتے ہیں علی کے نوکر۔ 50 روپے مزید بدی خو، 51 بدی. من 51. حالا 51 بدو. صبر کن، چند میدی؟ 25 روپے. 400. صدی از گیر بگیر. 400 دادی نه؟ Thank you. 50 روپیه چی خوب میشه. مره صدی میده. واحد طریقه اینمیه که هیچ نیرو. نامور شیر یخ بخوریم. ما از پیسه یخ بخوریم لالی. شروع کس نے کیا؟ صحیح، صحیح، حال تو ایام شریف خدا شما مبارک. جور باشید، خوب هستین؟ سلامت، بخیر، ٹھیک ٹھاک؟ جور باشید، سلامت باشید. جور باشید. بس ما برم که خانه کاکا خریم. جور باشید، سلامت باشید. سلام بگین تمام را. خدا حافظ. بند درم نه؟ نه، نه، اوش از ما جدا. راست میگی. سکیو. سلام علیک. تولی غلماغا. اوه، رومانتیک. سلام علیک. کی؟ بس بابا، پیش چی موضوع بچه نه؟ پیش چی؟ السلام علیکم، سلام علیکم. بخیر، ایام شریف شما مبارک. سلامتین، ببخشید. جور باشین، دیگه خوب هستین؟ جور باشین، سلامت باشین. خانه مهمان آمده، نه؟ نه. السلام علیکم. خوب هستین باجی؟ خدا حافظ. جور باشین. خدا حافظ.